براڪنگ نيوز ناظرين هر ضلعي ۾ صنعتي زون قائم ٿيڻ سان روزگار هوندو ۽ خوشحالي ايندي وڏو وزير هر ضلعي ۾ ننڍا ننڍا صنعتي اسٽيٽ قائم ٿيڻ گهرجن سنڌ ۾ نو اسپيشل اڪنامڪ زون قائم ٿي چڪا آهن وڏو وزير اسپيشل اڪنامڪ زون اٿارٽي جو مقصد سيڙپڪاري آڻڻ ۽ کين سهولتون ڏيڻ آهي بريڪنگ نيوز ناظرين جيڪا هڪ دفعو ٻيهر دهرائيندا هلون هر ضلعي ۾ صنعتي زون قائم ٿيڻ سان روزگار هوندو ۽ خوشحالي ايندي وڏو وزير مراد علي شاهه هر ضلعي ۾ ننڍا ننڍا صنعتي اسٽيٽ قائم ٿيڻ گهرجن سنڌ ۾ نو اسپيشل اڪنامڪ زون قائم ٿي چڪا آهن اسپيشل اڪنامڪ زون اٿارٽي جو مقصد سيڙپڪاري آڻڻ ۽ کين سهولتون ڏيڻ آهي وڏو وزير مراد علي شاهه. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي website www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.